بسم الله الرحمن الرحیم معزز سامعین السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ جو شخص جمعہ کی دن یہ 6 درود شریف پڑھے، حدیث مبارک ہے، رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا، جس نے مجھ پر ایک بار درود شریف بھیجا تو میں قیامت کی دن شفاعت کروں گا۔ اللهم صل على محمد وعلى آل محمد. اللهم صل وسلم على نبينا محمد. اللهم صل على محمد عبدك ورسولك. اللهم صل على محمد وأزواجه وذرياته. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. صلى الله على النبي الكريم صلى الله عليه وآله وسلم.